اے جاگہ کہ ما شمارا پیش دارگا آں، اے واجہ بلدیہ ای۔ یا بی بی۔ کمبا ہیں بچار بلدیہ ءِ صاحب۔ لائٹ دیگا ہیں توکا چی۔ و دومی شی کہ جاگہ بچار۔ بلڈنگ با ہیں۔ بلے گراسی جاگہ، اے دیم، اے پشت۔ اے جستیں لکھتا کاگیتان بلدیہ سی۔ ٹھیک ہے، کاگیتان میونسپلٹی۔ واہ یار۔ اے جاگہ صاحب۔ اے جاگہ واسطہ من سبزل سوت یاد آئے گا ہیں، بجنانے شما گوش دارے۔ اللہ تو منّے نہ منّے، من سبزا گراں، سبزیں پری ءِ جندا گراں۔ آ یار، واٹ اے لائف۔ اے واجہ ما بلدیہ ایں پدا۔ اے استیں میٹرو اسٹیشن ہے۔ City metro station. اے دفتر جاگہ۔ ما روگا ایں ایئرپورٹ واسطہ میٹرو ءَ چے۔ گوشنت کہ میٹرو گھنٹہ ءَ جاں، یعنی کہ ایئرپورٹ رسگا۔ Let's see. اے گو۔ ہاں، صحیح ہے۔ سیڑھیاں کہہ رہا۔ ایشی شوقیں سہولت است، سیڑھیاں رو نہ کھانا۔ اوکے۔ نا، نا، نا۔ وپسے میں دا، سیڑھیانی سر ما نندیں۔ چو۔ یا مالک۔ ہم کی بنیں۔ فائدہ نہیں پادا۔ چیا کہ لکھتا سیڑھیانی سر ما نندے شر نہیں۔ جرم نہیں بلکہ۔ اچھا۔ خالی ہیں۔ ایوکا منی واسطہ واجہ اے سیڑھی چلگا ہیں، ایوکا منی واسطہ۔ انگا شما باور نہ کنے، ما شمار گوشاں، ترکیہ ماننگو پشیانی عزت ہیں۔ چارے، یہ ہو۔ Alright. Metro gidişi. This is metro.